کہیں محمد کہیں خدا ہے
روپ دونوں کہیں محمد کہیں خدا ہے اللہ سب تے راضی ہے اللہ نو کو مننے تم ہی راضی ہے اللہ نو کوئی نام مننے تم ہی اللہ انہاں بندیاں تے بھی راضی ہے مگر او دی ڈیوٹی ہے رزق دینا زندگی دینی مشکلاں آسان کرنیاں انہوں مننے تے پاوے کوئی نام مننے رزق بھی دیندا مشکلاں آسان بھی کردا زندگیاں بھی دیندا مگر اللہ ادھوں راضی ہوندا ہے جدو اودے محبوب دا ذکر ہوے خود موجود تو مختصر زیادہ میں تمہید جانا جاواں نبی کا ذکر ہی ہم کو خطرے